قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموچنا هاتوچ إن شاء الله بزاري ولد ምናየው ክፍላችን 7ኛው ክፍላችን ይሆናል ማለት ነው በአላህ ፍቃድ ከሆነ። ባለፈው ትምህርት ላይ ሙሉ አንድ ቤት ላይ ነው የቆምነው። አቂዳ ስለሆነ ብዬ ነው፣ ላኢላሃ ኢላላህን ማወቅ ስላለብን ብዬ ነው። ያው አልጨረስነውም። እሱም ላይ استثناء هل هو منقطع او متصل؟ لا اله الا الله ሲባል استثناء متصل ነው ወይስ منقطع ነው? قيل انه متصل ነው ተብሏል። ምክንያቱም ሙስተስና ሚንሁ ሁሉንም ማቀፍና መያዝ ስላለበት ተብሏል። وقيل انه منقطع ነው ተብሏል። ይሄ ባይሆን منقطع ነው ያሉት ሙተከሊሙ መጀመሪያ عندما يقول لا اله ሲል ኢላላህ የሚለውን ከልብ ነው ላይ ያስገባዋል። መጀመሪያ ማለት ያስገባውም ነው። ከዚህ በመነሳት አልገባም ሙተሲል ነው ብለዋል። وقيل لا متصل ولا منقطع አሉም ሰዎች አሉ። ሙተሲል ነው የሚባለው ግን ሙተሲል ሆኖ ሲያበቃ طبعا ኢላላህ ሲል መጀመሪያ ከፍራ አሁን አመነ ያልን አይደል? ከፈረ ثم امن لا انما المقصود የተፈለገው ምንድነው? اظهر للسامع ነው። خير طيب. ثم قال المصنف رحمه الله وانصب إذا ما قدم المستثنى تقول هل إلا العراق مغنى. وانصب نصب تارق الله إذا ما قدم المستثنى مستثنى وسيقدم نصب نوم يدرقوا تقول مثالي تلاله هل إلا العراق مغنى كعراق وجه مكة مجعلن من مجدس ميله يلا طيب. أهون بعد إلا ميمتاو بعد كلام تام مجاب عند الفان بعد كلام تام منفي ሁለት ስና መንፈራ طبعا ተውት። ሁለቱ ላይ ነው አሁን ፎከሳችን ብዬ ነው። ታም ሙጀብ ሆነው ላይ ቢታኸርም ቢቀደምም መነሰብ ነው። خلاص المستثنى إذا تقدم في الكلام التام المجاب فيجب ايش؟ نصبه. وإذا تأخر فيجب ايش؟ نصبه عند الجمهور كما تقدم. تم الكلام عنده فلينصب. طيب. تام منفي هنا إذا تقدم كذلك يجب نصبه. مثلا ما قام إلا زيدا القوم. ما قام إلا زيدا القوم. إلا زيدا كنت تقدم هون كمستعمله. القوم كانوا تقدم صح؟ وانصب إذا ما قدم المستثنى. منفي እንኳን ቢሆን ታመም منفي እንኳን ቢሆን ይሄ ተርኪብ እኮ لو تأخر المستثنى منه لو قلنا ما قام القوم إلا زيدا يجوز فيه الإبدال ويجوز فيه النصب على الاستثناء. ሁለቱ ነበር ይፈቀደው አይደለም? فأوله الإبدال في الإعراب. لكن إذا ما قدم يتقدم ጊዜ ግን فلا يجوز الإبدال. لماذا لا يجوز؟ ለምን መሰላችሁ ማይፈቀድ? بدل ነው ማለት እኮ ሙብደል ሚንሁ ሙተአኺር ነው ማለት ነው። فيلزمك ምን ሊለዝምህ ነው ማለት ነው? تقديم التابع عن المتبوع. بدلون تمبدل منه ማስቀደም ይመጣል። وهذا لا يجوز. التابع لا يتقدم عن المتبوع. ይሄ ነው ያለ ነው። لكن فيه قول أيضا وغير نصب سابق في النفي قد يأتي ولكن نصبه اختر إن ورد ይላሉ አልፊያ ኢብኑ ማሊክ ላይ ኢዕራቡን በመገለባበጥ ከበደልም ተነስቡ ውጭ ይፈቀዳል ብለዋል። وغير نصب سابق في النفي قد يأتي
يعني عند بدأ أرجع عند من كروا الله رلا ما قام إلا زيدون القوم يجوز إلا زيدون القوم يجوز هذا هي يكلكلنا ونصب إذا ما قدم المستثنى من نصب بتشانو يالن تتقدم من نصب بتشاني لا يلم نوجن يهن ميفعل سوي شان الناس ممكن سيفكروا بنجارات الله تابع بلو تاري لمن تبيهم النزي هون كوي كلكلوت من نصب بتشاني يالوت لمن دنا لأن التابع لا يتقدم على المتبوع البدل لا يتقدم عن المبدل منهم عدل هنا قال هذا هو العلة صح الناس هم إعراب المكيروت يقلب بتعلم زيد يلالو ما قام إلا زيد القوم زيد يالو مبدل منه بتكران القوم بدل كل من البعض على ما يجوز هذا نعم إيه جمهورات دم هنا يقبلوا من أرجوتنا بيبال القوم عام أريد به الخصوص عام أريد به الخصوص يلالو قبل هنا الكت إذن المقصود بكلمة قوم وبكلمة زيد شخص واحد زيد بلو قوم بلو يتفلقوا عند صون تقبلان سلازي بدل الكل من الكل نو بلي انغاغر يستثناء رأس وطا بلوال مالنا بالتقدم غزي قال الشاعر وما لي الا آل احمد شيعة وما لي الا مذهب الحق مذهب وما لي لني كو يلنيم الا آل احمد يا احمد بيت سبوش قال هنا بستقر يلنيم شيعة رداتكم ياغزي كغوني ميقوم اعوان يلنيم إلا آل النبي صلى الله عليه وسلم يعلم وما لي لني يلنيم إلا مذهب الحق مذهبه تككلنيا مذهب قال هنا بستقر يلنيم إنه سيل إلا آل أحمد شيعة إلا مذهب الحق مذهبه تقدم المستثنى منه فوجب إيش النصب طيب ثم قال رحمه الله انقري إلا نجرس لابد أن نلخص لكن ነገሩን ቀረብ እንዲል እንዳይከብደን ተመልከቱ በኢላ ሙልሐስ ቀመጣውን ብቻ ነው የምናገረው አለ በዛ ብዙ ጭማሪዎች አሉ ወደፊት ከፍስን ኢንሻአላህ በኢላ ሲስና የሚወጣ ሶስት አይነት احفظوا هذا يا جماعه تام موجب تام منفي استثناء مفرغ استثناء مفرغ متن لا يلم لكننا ذكرنا امس صح طيب ባለፈው ትምህርታችን ላይ አንስተናል تام موجب وجوب النصب تام منفي يجوز فيه الإبدال والنصب على الاستثناء إلا فيما يتعذر فيه كما تقدم وإن تقول لا رب إلا الله عذر له زاله شكرا لبن لا يجوز فيه الإبدال على الظاهر خير الاستثناء المفرغ يكون بحسب العامل طيب هذا كله إذا لم يتقدم المستثنى أما إذا تقدم المستثنى على المستثنى منه فواجب النصب خلاص طيب ثم قال رحمه الله وإن تكن مستثنيا بما عدا وما خلا أو ليس فانصب أبدا وإن تكن بالتهنكو أيها المخاطب والقارئ مستثنيا يا وطاه ويم استثناء يا درك بالتهن بما عدا ما عدا بالو قام القوم ما عدا زيدا كالك وما خلا قام القوم ما خلا محمدا كالك أو ليس وإن بليس استثناء كوطاه قام القوم ليس زيدا كالك فانصب المستثنى أبدا مستثنى من نصب بتشانجل إلى وريلو قباجو تقول مثالين مثال جاءوا ما عدا محمدا متوال محمد سكر وما خلا عمرا عمرم سكر وليس أحمد سكر أياتشو نزي انقدي استثناء بما عدا بما خلا بليس كهنا يجب النصب مستثنى من النصب بتانجل إلى شكر لهم زي لا عندك قم بلن من يوم نقر على بلفو تمرت لا يتحسوسو كهنا أدوات الاستثناء سمنتنا تشولنا حرفاني إلا أن حاشا على القول به ساعتي أهون إن شاء الله نايتالن على القول به حرفناتنا حرفاني بلنا كنزي قولاتش يا إلا علف انتهى الأمر ሁለት ሶስተኛ ፊዕላኒ ብለናል ለይሰና ላ የኩን ሁለተኛ ማነው ሶስተኛ ኢስማኒ ብለናል
غيرنا سوا አራተኛ ሙተረዲዳኒ ኸላና አዳና ናቸው በአጠቃላይ 8 አራቱ ሁለት ናቸው 8 ናቸው خير يا جماعه طيب انتبهوا الان ከዚህ ከ8ቱ የኢላን ብቻ ነው አሁን የተማርነው የኢላ انتهى الامر خلاص قطعنا منه የፊዕሎቹን ብቻ እንውሰድ ደግሞ ለይሰና ላ የኩኑ ናቸው ለይሰና ላ የኩኑ ለይሰን አንስቷል መትኑ ላ የኩኑን አላነሳ በእነሱ እስቲስና ከተደረገ ሙስተስናው መነሰብ ብቻ እንጂ ሌላ ሹክሹክታ የለውም خلاص ለምን ካላችሁ ወደፊት ኢንሻአላህ ይመጣል ليس من النواسخ ናት ترفع الاسم تنسب الخبر لا يكونم مضارع كان ስለሆነ من النواسخ ነው يرفع الاسم وينسب الخبر مستثنى ነገር ደግሞ منصوب ነው على الخبريه እነሱ ዘንድ ሌላ ወሬ የለው تقول قام القوم ليس زيدا خلاص ليس زيد يلم ليس زيد يلم ليس زيدا طيب قام القوم لا يكون زيدا زيد يلم زيدا ايه فانصبه ابدا انتهى الامر لمن ካላችሁኝ خبراቸው ስለሆነ خبر ደግሞ የካነን واخواتها የነዚህ خبر ደግሞ نصب ነው مثل قوله تعالى وكان الله غفورا رحيما غفورا شوف منصوب لأنه خبر لكان التي ترفع الاسم وتنصب ايش الخبر واضح يا جماعة طيب يليس أن لا يكون انقدي مستثنى علق لا وري له ما اشتكر ما يجب كان واجب النصب على الخبرية إلا علق كذا بهلا يالو حاشا حرفنات بميلبت بتبالو قول على القول الذي يقول بأن حاشا حرف كإلا بميلسو حرف جرنات خلاص ليلا نقرل قام القوم حاشا زيدين سلازي مستثنى ومجرور نو مالنا حاشا حرف جرنات زيد مجرور نو جار مجرور انتهى جار مجرور انطلطلم ወይንም ደግሞ ሸብህ ዛኢር ናት ምናምን እሱ ሌላ خلاف ነው ግን እሷ ናት ጀር ያደረገችው المستثنى بحاشا الحرفيه على القول به مجرور بحرف جر لا غيره انتهى حاشا فعلنات የሚል ቀውል አለ حاشا ምንድነው ታልኩኝ فعلنات فعلም ትሆናለች حرفም ትሆናለች እንደና አዳና እንደና ኸላ ማለት ነው በዛ ቀውል ከሆነ ان عدنا ان خلا غار ابرن نوراتالن كفتا بኋላ ان شاء الله السلام عليكم ورحمه الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته عدا خلا حشا حشا عندنا عدا فعلته هنا اللج بميلو مذهبنا هون مورو حرفنا بالو كأفتا بفي تنقاقرنا طيب كزي إيه قال بوهالا إما أن تكون هذه الأفعال مجردة مما كما مجرد هنا ما خلا سيبال خلا يبال ما عدا سيبال عدا يبال ما حشا سيبال حشا يبال ما حشا متشن أيبال مسجمر قلال حشا من يبال السؤال ليلا فعلنات حتى فعلت هنا اللي مترددنات بميلو مذهب راسو مالتين حشا تبلون نجي ما حشا قلال ما حشا قريشين هذا قليل خير يا جماعة طيب إذن قام القوم خلا زيدا قام القوم عدا زيدا قام القوم حشا زيدا متردد يبالالو እነዚህ حشا ላይ طبعا እንዳትደነጋገሩ በአንደኛው ቀውል ነው አሁን እየሄድኩ ያለሁት حرفاني በሚለው አይደለም متردد ናቸው ማለት حرف جر ይሆናሉ فعل ይሆናሉ ማለት ነው حرف الجر كهونو تقول قام القوم عدا زيد قام القوم خلا زيد
قام القوم حاشا زيد انتهى حرف جر ናቸው فعل ይሆናሉ ከተባለ ደግሞ مستثنى من النصب تقول قام القوم خلا زيدا قام القوم ما خلا زيدا قام القوم عدا زيدا قام القوم حاشا زيدا زيدا ያለው ምንድነው ካልከኝ مفعول به منصوب مستثنى ነው እሱ ነው ግን هو منصوب على المفعولية خلا فعل متعد عدا كذلك حاشا كذلك زيدا ያለው ምንድነው مفعول به منصوب لك ان ليس ላይ خبر ነው እንዳልነው ሁሉ ማለት ተግባባን يا جماعه واضح لابد من فهم هذا طيب اذا بعدا بخلا بحاشا ما ሳይገባባቸው استثناء ከተደረገ فعلنا حرف ይሆናሉ በተባለበት ላይ ሁለት ወጅህ አለ ማለት فعل በሆነበት ጊዜ ይነሰባል መፍዑል ቢህ ነው حرف جر በሆነበት ጊዜ ይጀረራል መጅሩር ነው طيب ما ባልገባችበት ጊዜ ለምንድን ነው ያልነው ማማ ከገባች ሲጀመር የምገባው ሁለቱ ላይ ነው ማዓዳና ዓዳና خلا ብቻ ነው ማخላ ማዓዳ ነው የሚባለው ሐሻ ላይ አትገባ የዛን ጊዜ فيتعين فعليتهما فعل መሆናቸው ግዴታ ስለሆነ فعل መሆናቸው ግዴታ ከሆነ ደግሞ መነሰቡ ግዴታ ነው ማለት لذلك ماذا قال المصنف وان تكن مستثنين بما عدا ما عدا ما ناسقبطوبات وما خلا ما قبطوبات فانصب ابدا او ليس فانصب ابدا የተባለው ما عدا ስለተጠቀሰ ነው ما خلا ብሎ ማማ ስላስገባባቸው والا فانصب ابدا ይባልም عادና حاشا ከተባለ خلا ከተባለ لماذا حرف جر መሆን ይችላል واضح يا جماعه نعم ስለዚህ ምን እናርግ ማ ከገባችባቸው فعل ይሆናሉ فعل ከሆኑ ደግሞ መነሰባቸው ዋጅብ ነው የሚሆነው هذا هو المقصود طيب በምን ተነሰበ هو مفعول به قطعا ما ስትመጣ ምን ነገር ተፈጥሮ ነው فعل መሆናቸው ይጀበው حرف ስለምን አይሆኑም የሚል ጥያቄ ሊነሳ ይችላል هذا امر بسيط ما هذه مصدريه ما هذه ايش مصدريه وما المصدريه لا تتصل الا بالفعل فاذا جئت بما ما ستامطات مغبيوا فعل መሆን ስላለበት عداና خلا فعل መሆናቸው ተረጋገጠ والا ما حرف ላይ ስለማትገባ ነው ተግባባን አይደል ለጀማ ስለዚህ ما خلا ما عدا ليس لا يكون مستثنى من النصب عدا خلا حاشا مستثنى من النصبنا مجررنا الا سا قد تقدم جملውን በተመለከተ እንግዲህ ወደ ኢዕራቡ ምሳሌው ላይ ገባ ብላችሁ ማየት ይኖርባችኋል ተቆሉ جاءوا ما عدا محمدا ما هو جملة ما عدا محمدا وما خلا عمرا او ليس احمدا ما هو ما محله من الاعراب هذا انظروه الى الاعراب طيب ثم قال رحمه الله وغير ان جئت بها مستثنيه جرت على الاضافه المستوليه اسماني ያልነው መጣ غيرنا ሲዋናቸው غير ያልካት እንጂ ተቢሃ በሷ ያመጣሃት እንደሆነ مستثنيه استثناء ያወጣች ስትሆን ሲፋይቱን ለማውጣት ነው مستثنيه የሚለው አዳት استثناء ማለት ተፈልገችው ስለማለት جرت يا مستثنى يجرر على الاضافه اي بالاضافه باضافه المستوليه سلطانوا يهون يتشمچበት ይሆን على اضافه المستوليه عليها غير ملازم اضافه ስለሆነች ነው كما تقدم الفال ስለዚህ ስልጣኗ ነው اضافه ለስልጣኗ ነው غير ላይ ወይም غير ስልጣኗ ነው ለኢዳፋ ሁሌ የምሰራው ነገር ነው المستولى የሚለው لبيان الواقع ነው ምክንያቱም ሁሌ ملازم ايش الاضافه ወይም غالبتي عليها አንዳንዴ لا غير ተብሎ የሚቆረጥበት አለ ወይም قطعت لفظا لكنه منوي معنى ስለዚህ ምንድን ያለ መሰላችሁ በغير استثناء ካደረክ مستثنى منه ምን ይሆናል ማለት عفوا مستثنى ምን ይሆናል ማለት مجرور በምን በغير በራሷ من هنا الصا اسم ስለሆነች مضاف ናት والمستثنى مضاف اليه ገባችሁ والمستثنى ايش مضاف اليه مستثنى مضاف اليه ነው غير مضاف له والمضاف لمجرور لا غير بس وراءها
የገይሩ ራ አለ غير ያለችው على ማለት ነው إطلاق الجزء على الكل ነው ራእይቱን የመረጠበት لأن الإعراب يظهر فيها فقط بس إعراب እሷ ላይ ظاهر ስለሚሆን ነው እንጂ وإلا المقصود غير ነው يحكم في إعرابها غير በምናርበት ጊዜ راء ላይ እንፈርዳለን أو يحكم في إعرابها المتكلم مثل اسم إلا يحكم مثل اسم إلا عند إلا اسم إعراب አምሳያ ይፈረድላታል ለራኡ غيሩ የኢላ ስም የሚለው ምኑ መሰላችሁ እንደ ላ እንዳትመስላችሁ እንደ ኢላ ሙስተስና ለማለት ነው المستثنى بإلا على አይደለም ባለፈው የተማርነው ሶስት አይነት ህግ አለ ብለን የለም የኢላ በኢላ የተወጣ ለغيሩ ለራሷም ያንን ሶስቱን ነው የምሰጠው حين يستثنى بها በሷ استثناء ሲወጣባት مثل اسم إلا حين يستثنى هو اسم ወደሚለው ተመልሳለህ بها بغير بإلا ወይም مثل اسم إلا حين يستثنى بها هو كلل ደግሞ بها بغير ነው وراءها يحكم في إعرابها مثل اسم إلا حين حال ነው በሁሉ يستثنى بها نائب الفاعل ከሆነ ወደ غير ነው ተመልሰው طيب ሁሉም جائز ነው لا إشكال المقصود بغيرنا بأخواتቿ سوا سوا سون سون سواء كسماء سوا كبناء አራት እነዚህ غيرን ጨምሮ مستثناቸው ما حكمه الجار بالإضافة تقول قام القوم غير زيد ما قام القوم غير زيد ما قام غير زيد بس سوى زيد سوى زيد سواء زيد سواء زيد وهكذا واضح طيب انتبهوا الآن غير كهونش جن عادات الاستثناء ومالتنا سم ስለሆነ መተዓረብ አለባት ኢዕራቧ በኢላ استثناء የተወጣው ስም የሚሰጠውን ኢዕራብ ነው የሚሰጣት ነው የሚላችሁ ገባችሁም ማለት በኢላ የተሰጠውን በኢላ استثناء የተወጣውን የሱን إعراب ነው የሚሰጣት ምን ለማለት ነው إذا كان الكلام تاما موجبا فيجب نصب غيره فتقول قام القوم غير زيد ገባችሁ ያልኩት غير لا يجوز غيره ምክንያቱም በኢላ ብታመጣ እዚህ ጋር እንደምትለው قام القوم إلا زيدا منصوب كما تقدم طيب شوف هنا أيضا ما قام القوم غير زيد غير زيد غير زيد غير زيد ሁለት ይፈቀዳል غير لماذا قلنا بدل ይፈቀዳል ብለን አሳልፈናል እንዳትረሱ يجوز في الإبدال أليس كذلك إذا كان الكلام تاما منفيا فأوليه الإبدال في الإعراب واضح طيب غير السا ما أصل فيجوز الإبدال فيجوز النصب على الاستثناء مشم استثناء متصل كهنا قلنا الإبدال أرجح للمشاكلة وهنا أيضا مثله استثناء مفرغ كهنا الساعة ما قام غير زيد غير هن فاعل لقام انتهى كما تقول ما قام إلا زيد إلا زيدا ما يجوز إلا زيد لا يجوز لأن الاستثناء استثناء مفرغ فيجب ايش الرفع أو فيجب كونه بحسب العامل ما ضربت غير زيد مفعول به غير بيسلك الراوت دمو يتنصب እንዳይመስላችሁ የضرب مفعول به يضرب مفعول به استثناء مفرغ طيب ما مررت بغير زيد ما مررت ايش بغير زيد اظن واضح አሁን غير ላይ ኢዕራቡ ግልጽ ስለሚሆን ነው እንጂ ያሳየዋችሁ ያለሁት የነሱዋም مقدر ሆኖ ኢዕራቡ ልክ እንደዚህ ነው اذا تخلصنا عن احكام المستثنى የሙስተስና አህካሞች ጨረስናቸው ፊዕላኒ በእነሱ ሲና የተወጣው አለቀ ሙተረድዳኒ አለቀ
حرفاني عليك اسماني عليك مستثنى شو من عنده فهذا واجب فهمه جماعة يا جماعة هذا واجب وإلا مشاكل بتلي إلا مهم له إهن كالكوات زين كزيوج قديه محل جملة ما خلا والضمير يعود إلى أي شيء من آمن ملون ولا إعراب قباب لن ما يتهين ربنا وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا.